ہاں ہاں، زندگی بے وفا ہے، عمر کہیں ویلے ہی چھوڑ سڳدی ہے، ایویں نا سئیں؟ بے وفا ہے نا سئیں؟ مولا تہاکوں وسدا رکھے۔ بابے ہوری فرمیندن، ترے چیزاں نال بندہ ٻہوں پیار کریندے، ہک اپݨی زندگی نال، ہک اپݨے پیسے نال، ٻیا اپݨی اولاد نال۔ آ تیکوں فقیر دی نظر اچ انہاں تریں دی قیمت ݙساواں۔ فرمیندن، ساہ آکھیا نہ تھی غافل، اݨ چتا کھوٹ کریساں، اݙ پݙ ویساں۔ ݙوجھے نمبر تے زر دولت پیسے، او جیڑھے ٹرنگ اچ رکھ کے فجر نال جھاتی مریندیں، پورے پئن یا کوئی ہتھ تاں نی مار ڳیا۔ ٻہوں پیاری ہے نا دولت۔ بابا ہوری فرمیندن، ݙوجھے نمبر تے دولت۔ زر آکھیا جے ہئی قسمت تاں، کفن دا ٹوٹا ݙیساں، تن کڄویساں۔ تریجھے نمبر تے اولاد، جیڑھی ٻہوں پیاری ہے، جیندے واسطے ٻنے بھنی ودے، مرلہ مرلہ کٹھا کیتے، اے وی میݙی اولاد دے کم آسی۔ اے وی اولاد کیا آہدی ہے؟ فردوسی پاکستان فرمیندن، اولاد آکھیا جے ٻہوں کیتم تاں، بابا قبر توݨی پڄویساں، ہڈ گزریساں۔ بابا ہوری فرمیندن، انسان سوچا، کاش میں انہیں تریں نال پیار نہ کراں ہا۔ اے تاں تریہے بے وفا ہن، اتھائیں چھڑیندے پئن۔ جیکوں چوتھا نمبر ݙتی ودے نا، بابا ہوری فرمیندن، چوتھے نمبر آلا مونڈھا ہلا کے آکھیا، عمل نظر ہر حال دے وچ تیݙے نال میں توڑ نبھیساں، چھوڑ نہ ویساں۔ زندگی دراز ہوئی۔ کیا بات ہے بھائی، ہتھ اچے کر کے، حیدری، یا علی، یا علی۔ بسم اللہ کراں۔ ابتدائے مجلس دی تے کئی بندے بے غوری کیتی ٻیٹھے۔ نہیں، نہیں، میرے بھائیاں نے بڑا خرچ کیتے، لنگر دا انتظام ہے، ذاکر بھی پورے ملک دے نامور آندے پئے۔ ہݨ نال نہیں، چپ نہیں، جوڑ نہیں۔ مولا تہاکوں وسدا رکھے۔ میݙا نہیں اے ایمان سبھ دا۔ بس چار سطراں دے بعد قصیدہ۔ میݙا نہیں اے ایمان سبھ دا، کیڑھا؟ نبی دا ہر حکم حکم رب دا۔ زندگی دراز ہووے۔ نبی دا ہر حکم حکم رب دا۔ اپݨے بزرگاں دیاں چار ڳالھیں، اوندے بعد قصیدہ۔ کئیں آکھے تے کیکوں آکھے؟ میݙا نہیں اے ایمان سبھ دا، نبی دا ہر حکم حکم رب دا۔ کئیں آکھے، کتھاں آکھے؟ مغرب عشاء پڑھ کے بلال مسجد نبوی چوں ٻاہر آئے، 10 10 نمبرے اڳوں ول آئے۔ آہا، زندگی دراز ہووی۔ بسم اللہ کراں۔ 10 10 نمبرے اڳوں ول آئے۔ بلال، اڄ کول بعد اذان نہ ݙیویں۔ آہدے میݙا جرم؟ ہک زبان چچڑی ہے، ٻیا رنگ دا کالا ہے۔ جݙاں انہاں آکھے نا رنگ دا کالا ہے، مسکرا کے آہدے رنگ دا کالا ہاں، اندر دا کالا نمھی۔ آہا، کیا بات ہے بھائی، ذاکری دے لفظ ہوندن۔ حیدری! اے آہدن تیکوں ہٹکیندے پئے ہیں۔ جے تیں فجر والی اذان ݙتی، جھیڑا تھی ویسی۔ شریف ہمیشہ ݙردے۔ پریشان تھئے۔ پریشان تھی کے، لفظ میݙے نہیں، فردوسی پاکستان دے۔ او فرمیندے ہن، بلال اوں دروازے تے آئے جیڑھے دروازے تے اللہ دے دین کوں پناہ ملی ہے۔ آہا، زندگی دراز ہووے۔ بسم اللہ۔ پریشان تھی کے دروازہ تطہیر تے آیت تطہیر تلاوت کیتی۔ یا ایں آکھاں، اباہل نہ کرنا، گورنمنٹ وحدت دے چیف جسٹس دے دروازے تے آئے۔ بسم اللہ کراں۔ جیویں سیݨ ٻیٹھی ہئی نا مصلے تے، اپݨی اہلکار فضہ کوں سݙ کے آہدی، ونڄ ݙیکھ نا دروازے تے ایں ویلے کون سوالی ہے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ اچھا، جیڑھے ویلے کہیں دا تبادلہ تھیندا پیا ہووے، جیڑھے گورنمنٹ ملازم ہن، او ڄاݨدن۔ اے کہیں ویلے بندہ نہ چاہندے ہوئے جیندا تبادلہ تھی ونڄے، اوکوں آہدن جبری تبادلہ پیا تھیا۔ تے جیندا ایم پی اے، ایم این اے واقف نہ ہووے، وت عدالت دا بوہا کھڑکیندے۔ بھئی ساکوں سٹے ݙیو، اساں سائیں ٹھیک کھڑے ہیں جتھاں ہیں، ایویں نہ سہی۔ آئی اے فضہ، خیر ہے؟ بلال روندا کھڑے۔ جبری تبادلہ پئے کریندے۔ میݙی رضامندی کوئی نہیں، میکوں ہٹکاݨا ہے۔ تے آہدی ہے، پریشان کیوں ہیں؟ آہدے پریشان نہ تھیواں، دھمکی ݙے ڳئے۔ آہدی ایݙی وݙی عدالت دے دروازے تے آئے تے او وی بغیر وکیل دے۔ آہا، زندگی دراز ہووے۔ کیا بات ہے بھائی، ایݙی وݙی عدالت دے دروازے تے بغیر وکیل دے۔ آہدے فضہ بھیݨ، توں وکیل بݨ ونڄ۔ آہدی میکوں جو وکیل کھڑیندیں، میݙی فیس the پتہ ہے ہی؟ بسم اللہ کراں۔ فضہ آکھے، میݙی فیس the پتہ ہے ہی؟ بلال مسکرا کے آہدے، میں کوئی عام بندے دا نوکر ہاں؟ کیا بات ہے، ہتھ اچے کر کے، حیدری۔ لفظ پراݨے تیݙے سݨے ہن، انداز نواں ہے۔ آہدے فیس ݙسا۔ آہدے آہدے جیڑھے دروازے تے کھڑے، ایں تے سجدہ کر، پنج دفعہ درود چا پڑھ، فیس ادا ہو ڳئی۔ بسم اللہ کراں۔ جݙاں وکیل کوں فیس مل ونڄے، وت تاں خوش تھی ویندے نا۔ تے آہدی اے ݙسا، جیڑھے ویلے کیس بیان کیتس نا، آہدی تیݙا کیس مضبوط ہے۔ اے اساں تسیں عدالت ونڄوں، سٹے کڈھاوݨا ہووے، وکیل کوں حال چا ݙیوں، آہدن تہاݙا کیس مضبوط ہے، ہݨے سٹے کڈھا ݙینداں۔ فضہ آہدی ہے، تیݙا کیس مضبوط ہے، اے ݙسا سٹے گھن ݙیواں، سال دا ہووے، 2 سال دا ہووے، 5 سال دا ہووے یا تا حیات ہووے؟ آہا، زندگی دراز ہووی۔ بسم اللہ کراں، ہتھ اچے کر کے، حیدری۔ آہدے تہاݙی مرضی، جج دی مرضی، جتنا سٹے ݙیوے۔ آہدی ہے تیݙا کیس مضبوط ہے، ذرا ملزماں دے ناں لکھوا۔ ہائے ہائے۔ ملزماں دے، بسم اللہ کراں بھائی جان، سلام ہے میݙا تہاکوں، جیڑھے سمجھ ڳئے۔ اے تھل اے، میکوں پتہ اتھاں زمینیں دے رولے ہوندن، بندے سٹے کڈھاوݨ ویندن۔ میں ڄاݨداں، میݙا گھر ہے، میݙی بوا دا گھر ہے جتھاں میں کھڑاں۔ اے بانی صاحب میݙا اپݨا بوا دا پتر ہے، حیاتی ہووے۔ ویندن نا بندے سٹے کڈھاوݨ، وکیل تسلی ݙیندے بھئی حوصلہ آ ونڄے۔ تیݙا کیس مضبوط ہے، ذرا ملزماں دے ناں لکھوا۔ بلال ناں لکھواوݨے شروع کیتن، پہلا، ݙوجھا، تریجھا، ݙاہویں تک جیڑھے ویلے ڳئے، آہدی انہاں دی ولدیت ݙسا۔ مسکرا کے آہدے، بادشاہ دی دھی ہوں، جے انہاں دا پیو ہووے ہا، میکوں ہٹکݨ آوین ہا؟ ہائے ہائے، بسم اللہ کراں، ہتھ اچے، حیدری۔ بسم اللہ کراں، زندگی دراز، بس مکیندا پیاں۔ انہاں دا پیو ہووے ہا، میکوں ہٹکݨ آوین ہا؟ بلال آہدا کھڑے، میݙا نہیں، اے ایمان سب دا، نبی دا ہر حکم حکم رب دا۔ آہدے فضہ بھیݨ، زمانہ سارا میں پھر کے ݙٹھے، علی دے دشمن دا پیو نہیں لبھدا۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ مولا تہاکوں وسدا رکھے، آباد ہو۔ مل کے صلوات چا پڑھو۔ پھر بھی صلوات سارے مل کے۔ قصیدہ پڑھوں ہے اجازت؟ بس ہک قصیدہ تے اوندے بعد ہک بند، میں آپ بانی ہاں۔ جتھاں میں کوئی ٹائم ݙساوے نا سٹیج سیکرٹری کہ بھئی 20 منٹ پڑھن، میں 15 پڑھاں۔ بابے ہوریں کولوں آیا ٻیٹھا ہک نامور ذاکر ملک دا۔ تے اوں آکھیا، سئیں بندے اڄ لکھ روپیہ ݙے کے آکھن ادھا گھنٹہ پڑھائے، تہاݙا آوݨ ہی کافی ہے۔ تے اوں آکھیا، میݙا ٹیم دا مغز ہے جو میں گھنٹہ پڑھساں۔ میں تاں سئیں ادھے گھنٹے اچ مکاوݨے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ مل کے صلوات چا پڑھو سارے۔ نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی۔ بسم اللہ کراں، بس قصیدہ تے اوندے بعد ہک دا ہک بند میں پڑھݨے۔ شرم آندی، نوی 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 شرم۔ کلھا نہیں، ترائے سوزیاں نال لک کے نہیں، سپیکر تے کھڑ کے جھنڈیر جو بار بار آہدا کھڑا ہے، نوی شرم آندی۔ سوال کریاں، کیکوں کھڑا آہدا ہیں؟ اوں ملا کوں کھڑا آہداں، جیڑھا آہدا ہے، 5، 12، 14 ساݙی کار ہے نا۔ بسم اللہ کراں، اوکوں کھڑا آہداں، ملا نوی شرم آندی۔ سݨیں، سݨیں۔ شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی۔ سید تے کمی ہکو جھئیں بݨے۔ سݨیں، سݨیں۔ ہکو جھئیں بݨے دے، سید تے کمی ہکو جھئیں بݨے دے، اماں دے قاتل کوں ماما سݙیندے، نوی شرم۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ کیا بات ہے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ بسم اللہ، مولا تہاکوں وسدا رکھے۔ ول چا پڑھاں۔ بسم اللہ کراں، میں کراں، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم ݙیکھی۔ نوی شرم آندی، سید تے کمی ہکو جھئیں بݨے دے، سید تے کمی ہکو جھئیں بݨے دے، اماں دے قاتل کوں ماما سݙیندے، نوی شرم۔ بسم اللہ کراں۔ زندگی ذرا ہتھ اچے کر کے، حیدری، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم۔ منیندا توں نئیں، منیندا توں نئیں۔ الزام شیعہ تے لائی ودے جو شیعہ صحابہ کوں نہیں منیندے۔ اساں صحابہ دے نوکر، نوکراں دے نوکر۔ لیکن اساں صحابی اوں کوں منیندے ہیں جیڑھا علی دا ہتھ نپ کے نبی دے کول آوے۔ بسم اللہ کراں۔ جیندا جیندا توں آکھیں، اساں سارے کوں منی ونڄوں۔ حیدری، جیندا جیندا توں آکھیں، اوکوں نسے منیندے، تئیں تے کھڑا آہداں، نوی شرم آندے، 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 تیں ملا اوکوں رہبر بݨائے، تیں ملا اوکوں، کیکوں، کیکوں؟ تیں ملا اوکوں رہبر بݨائے، جمعہ دے ݙینہہ کوں جمعہ پڑھائے، نوی شرم۔ بسم اللہ کراں، ہتھ جے حیدری۔ بسم اللہ کراں۔ زندگی دے راز ہوندے۔ کیا بات ہے، جئیں بدھ دے ݙینہہ کوں جمعہ، چاچا میر افضل راکٹ آہدا ہا، جیڑھا بدھ آلی ݙیہاڑ جمعہ پڑھاوے، ہوں کوں منی ونڄے۔ اساں ایویں نسے منیندے۔ زندگی دے راز ہوندے، نوی شرم آندے، نوی شرم آندے، نوی شرم آندے، نوی شرم آندے۔ عرب وچ ہک ݙاچی وکی۔ عرب وچ ہک ݙاچی، بڑی مشہور ݙاچی، ایݙی بختیاں آلی ہے جو اڄ تئیں منبر تے پڑھیندی ہے۔ ویچݨ آلا کون؟ سوہرا۔ گھنݨ آلا جماعت۔ سئیں قیمت پچھی ہے، مہار ہتھ تے رکھی تے جیڑھی قیمت ݙسائی ہے تے پہاڑ پورے ودھ پرسنٹیج آپ ودا لاویں جو کتی لائی ہے۔ زندگی دے راز ہوندے، جݙاں مہار ہتھ تے آئی تے قیمت ݙسی ہے، جیویں سلیمان کھڑا ہئی، ٻڈھڑے دا مونڈھا ہلا کے آہدے، نوی شرم آندی، نوی شرم آندی۔ نوی شرم آندی ہوئی ہتھ دے حیدری۔ نوی شرم آندے، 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 کیڑھے نبی نال چنڳے کریندے، کیڑھے نبی نال چنڳے کریندے، کیڑھے نبی نال چنڳے کریندے، 300 دی ݙاچی 900 دی ݙیندے، نوی شرم۔ بسم اللہ کراں۔ زندگی دے راز ہتھ اچے۔ بسم اللہ کراں۔ بسم اللہ، بس مکیندا پیاں۔ بھائی کوں ٹائم ݙیواں، اپݨے ٹائم دے اندروں غاصب نہ بݨاں۔ ہک بندے چلھ تے ٻہہ کے، چلھ تے ٻہہ کے دعویٰ کیتا، اماں میں علی جیہاں، اماں میں علی جیہاں۔ جیویں ماء ٻیٹھی نا، آہدی نیڑے تھی آ، میں تیکوں ݙساں جو توں کئیں جیہاں۔ نیڑے تھئے، ماء کن اچ آہدی ہے، یا میکوں پتہ ہے یا میݙے اللہ کوں پتہ ہے توں کئیں جیہاں۔ آہدے اماں میں علی جیہاں نمی۔ کٻڑیج پئی، گھر ڳئی اندر۔ شیشہ چائس، منہ دے اڳوں کر کے آکھیا، منہ ݙیکھ، تیݙی شکل تاں تیݙے پیو نال نہیں رلدی، مقابلے علی نال۔ نوی شرم آندی۔ نوی شرم آندی۔ تیݙی مرضی توں جیویں سݨے۔ نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی۔ حیدر دے ہتھ وچ رب دا نظام، رب دا نظام۔ حیدر دے ہتھ وچ رب دا نظام ہے۔ توں دھیاں ݙے کے بݨیا امام، نوی شرم۔ بسم اللہ کراں۔ زندگی دے راز آندے۔ آباد ہو انشاءاللہ۔ بس اتنا ہی پڑھنا، اپݨا ٹائم ہے، اتنا میرا ٹائم ہے۔ ہک دا ہک بند، بھائی کوں ٹائم ݙے۔ میں پیا آہداں لائی دیگر ڈھلی عالیہ دے، لائی دیگر ڈھلی عالیہ دے، تے ڈھلی سر توں پاک ردا اے۔ اوں ویلے آن دی امڑی کوں آیا یاد عباس۔ آہدی آئی عباس، چادر رہ ڳئی ہے، جیندا ضامن ہاں۔ بسم اللہ کراں۔ اوں ویلے آن دی لیکن ممبر دی قسم، ماݨ والا بھرا ہک ہوندے۔ جیندے اتے بھیݨیں کوں ماݨ ہوندا نا، او بھرا ہک ہوندا ہے۔ ممبر دی قسم ہے، علی دی دھی دے بھرا 18 ہن، ماݨ عباس ہئی۔ بسم اللہ کرو۔ تئیں تاں میں کھڑا نائی دیگر ڈھلی عالیہ دے، تے ڈھلی سر